دوستو تسی دیکھتے پہ اپنا دیس پنجاب ٹی وی تے میں تھوڑا میزبان محمد ندیم کرل سب تو پہلا تو اپنے چینل نو کر لو سبسکرائب بیل آئیکن دے بٹن نو دبا لو کہ میری ہر آن والی نئی ویڈیو تہاڈے تک پہنچ سکے دوستو اج تہاڈے واسطے ایک ڈیری فارم دا وزٹ کرنا پیا جناب مینوں ساڈے علاقے دی بڑی مشہور شخصیت جناب میاں محمد اشرف خان جوئیا صاحب انہاں دے ڈیری فارم جی صاحب کا ایم این اے نے جناب تے ایم پی اے انہاں دے وڈے چھوٹے بھائی ایم این اے تے آپ ایم پی اے رہے نے جناب انہوں نے ڈیری فارم کا وزٹ کرایا بڑی سونی سونی مورت رنگیا مجھے جڑے میرے بیلی آتے ہیں سجن کہ مندریاں وکھاؤ تو کوئی چھلے وکھاؤ تو کوئی سونے کنا والیاں تو سونے منہ والیاں کوئی بلیاں کھانیاں تو کوئی کالیاں کھان نیلی رنگ دیا بڑا شوق ہے جناب میاں صاحب اور میاں صاحب جڑے نے وہ بڑے شوقین مجھے رکھتے ہیں بڑی سویا چنگیا سجنا بھی وکھاوا گے کٹے بھی وکھاوا گے کچھ انہیں جی ویچن والی بلان ہوئی تو وہ بھی وکھاوا گا جنہوں نے ویچنا کی ہے تو جناب میاں صاحب بھی تو بیٹھے ہیں لیکن میں تو انہوں نے جڑی ماشاء اللہ شکل عظیم ہے وہ نہیں فی الحال اگے نہیں لیا کیمرے دے انہوں نے جناب ایک ورکر نے جناب سابر صاحب انہوں نے بڑی گلیں پوچھا گے مجھے بھی وکھاوا گے گاوا بھی وکھاوا گے انہوں نے ڈیری فارم کا پورا ویو میرا کیمرہ مین تمہیں وکھا رہا ہے یہ ڈیری فارم ہے جناب ایک جٹکا پنڈ کا ایک ڈیری فارم جا میرا کیمرہ مین تمہیں وکھا پیا یہ مجھے کی کنڈیشن کیمرہ مین سے ساری مجھے مگر تر کے وکھاؤ خاطر مجھے کو چنگیاں بھی نے سویا بھی نے کہ بس ایسے گلیں ہی سنائی نے کل دیا کہ جناب بڑی مجھے بڑی چنگیا بڑی سویا وکھاؤ بلیاں نکے نکے سنگھانیا پورا کیمرہ مین میرا وزٹ کروا رہا تمہیں اپنے ساڈے اے ساڈا گھر دا ڈیری فارم ہے جناب اے جناب مجھا ڈرا رہا میرا کیمرہ مین پورے حساب نال تے اے جناب ایک ایک چیز تانوں وکھاواں گے مجھا دی سونیاں کوئی سونی مجھ پھڑ کے وکھاؤ صابر صاحب کہ جیڑی اپنی ٹاپر مجھا نے انہاں نوں وکھاؤ کہ اسی وی وکھائیے ساڈے کول وی چنگیاں نیلی راوی دیاں سونیاں جھوٹیاں نے جنہاں نوں لوڈ ریکارڈر جاندے نے کہ واقعی اے چنگی اے یا ماڑی اے سب تو پہلے جناب ایک صابر بھائی نوں کہیا ہے انہاں دی جناب مجھا مجھا تو گھرے تھی ہو گیا کہ پتہ نہیں تو زلزلہ آ گیا ساری ڈری جانے میرا کیمرہ مین تمہیں جا کے وکھانا جی ساری مجھا کے چڈے چڈے منہ مجھا بیٹھے ڈرا کیمرہ مین تو وکھاؤ خدا ایک کٹا پھرتا جی ماشاء اللہ بڑا سونا ساڈے کو نیلی کا کیمرہ مین صاحب مگر مگر نے مال ساڈے اگے اگے تے اے سارا کچھ تو میرا کیمرہ مین وکھا رہا ہے ویڈیو دے وچ ویکھو جی ویڈیو کیمرہ مین صاحب تسی اگے لگے جاؤ مجھے وکھاؤ مجھے میرے کو ڈر گیا نے اے جناب میرا کیمرہ مین جڑا ہے جی وہ مجھا نو اسی ڈرا بیٹھے ہیں مجھا بڑی بج گئی چلو جی صابر صاحب اپنے اتنے فارم دے وچ کوئی ہے جی خاص چیز جڑی آپ ویچنی ہوے وہ دسو پیچھے کٹا کھڑا جی بڑا سونا یہ تمہیں وکھائیے کہ واقعی خوبصورت ہے کہ نہیں کیمرہ مین صاحب پر کٹا وکھاؤ گا اے کٹا جناب چھوٹا ہے سارے کول مجھا کرنے واسطے شوقیہ رکھا ہے سارے میاں صاحب ہونا نے اے جناب کٹا تھی دیکھ سکتے ہو کہ خوبصورت شاہ کالی اک ہے نکا نکا سنگھ پیور نیلی کا چھوٹا ہے یہ کوئی بندہ ویخ کے دسے گا کہ یہ واقعی سونا ہے یہ کومنٹ ہی تھی میں دسنا ہے کہ واقعی سونا ہے کہ بس ایویں گلیں ہی بڑی نے یہ جی اس تو بعد جناب نکے نکے کٹے دو ہے جناب اسی تمہیں وکھانے ہیں جڑے انہوں نے برائے فروخت نے یہ سارے کیمرے کی نظر تمہیں وکھاوے گی کہ جڑے سارے کٹے نے یہ جناب صابر صاحب یہ کٹے فڑاؤ ذرا کٹے فڑا کے وکھاؤ سانو ایویں سارے باقی جانور ڈرتے ہیں یہ جوٹا جی اسی مجھا کرنے واسطے رکھا جا کال رہا تو نظر آ رہا ہے بڑی گاواں نے بڑی مندریاں تے مینیاں تے کی نام انہوں نے رکھے ہوئے نے ویکھیا دھیان نال اے بڑا روڑا بن گیا جا کیمرے تو ڈر گیا عوام بڑی مجھا اے کٹا جی ایک بڑا خوبصورت ہے اے عمر صاحب نے پوچھنے جی اے صابر صاحب ان کی خاصیت کی اس کٹے دی ایسی پوچھل تھی چیک کر سکتے ہو کنا بریک کٹا ہے راکھو کٹا ہے جی بڑا خوبصورت اے پوچھل بریک چمک ورگی آنڈا وکھریاں وکھریاں اے راکھو کٹے ہیں جناب انہاں منہ کھاؤ کیمرہ پورا کول جا کے ایک ایک چیز جناب اس کٹے دی منہ کنا لمبا ہے اکھ بلی اکھ دے پیور نیلی راوی دا کٹا ہے بڑا خوبصورت راکھو میاں صاحب نے بڑے شوقیاں نال رکھے ہوئے ہیں لیکن یہ ہے کہ ساڈے کول کٹے زیادہ ہو گئے ہیں جس کر کے ویچنا چاہ رہے ہیں اے صابر صاحب نوں دوسرا کٹا کہے صابر صاحب اونوں پیار نہ پھڑ کے لے آئیے مال سارا ڈری جاندا ساڈے کول کٹا ویکھ لیا دو ریٹ اسی پوچھ لیں گے صابر صاحب نو کنا کنا ریٹ ہے اور کنے کنے فائنل دینے دوسرا کٹا جی پھڑ کے لیا پیر نال تے او نہ ویکھ مال پھر ڈرا لو
پیار نہ پڑھ کے لیا جی پیار یہ جان دیو اے جناب تسی ڈیری فارم کا وزٹ کیا تسی بڑے کہندے ہو کہ ڈیری فارم کا وزٹ کرو ڈیری فارم کی حشر ہویا ہے اے تسی ویکھ لیا مال نے ساڈا کی حشر کیتا ہے بج گیا ڈر گیا ساڈے کو مال سارا تے اسی نہیں چاہتے کہ مال دوبارہ ڈرے اسی ایک سائڈ تے کھڑے ہوئے ہیں مال نو ڈرا بیٹھے ہیں تے میں تے میرا کیمرہ مین کھڑے ہیں تہاڈے نال اکھاں تے نال گلاں بڑیاں کر رہے ہیں تے دو گاواں وی اس سائڈ تے فریزن کھڑیاں نے میرا کیمرہ مین نال تم دکھانے ہیں تے اے جناب فریزن گاواں وی نے بڑی خوبصورت یہ بھی سر ڈیری فارم چ نے یہ چیک کر سکتے ہو اسی انہوں کی پا رہے ہیں ڈیری فارمنگ دے اسی پاندے کی پے ہیں جناب اے اے جی گنا ہے جی گنا مطلب کماند تے پٹھے اے جناب انہوں نے پہندے نے روزانہ چارے دے وچ اے دوسرا کٹا بھی ایک ہے گا جی یہ پکڑ لو یہ جان نہ دئیو انہوں جان نہ دئیو انہوں جان نہ دئیو یہ بہت ڈسٹرب کرتے پے نے پورا مال ڈراتا سر انہوں نے دو کٹیا نے اے کٹا میرا کیمرہ مین تم دکھا رہا ہے بڑا خوبصورت ہے بلا ہے اکھاں دونوں تو پوچھل صرف چٹی ہے متھے تو بھی بلا ہے نکا نکا سنگ ہے پیور نیلی دا اے جناب راوی دا کٹا ہے جناب اے بھی برائے فروخت ہے جس بندے نے لینا ہوئے جناب رابطہ کر سکتے ہو ان کا وزن ڈھائی تو تین من ہو سکتا ہے یا ڈھائی من کا ہو سکتا ہے اے کٹا بڑا خوبصورت ہے کیمرہ مین تمہیں ایک چیز وکھا رہے تھی دیکھتے پیو اے پورے فارم دے اے جڑا کٹا ہے جی یہ برائے فروخت ہے سابر صاحب نے اس کٹے سابر صاحب کو آنا کٹے کی سیدھا دسو کٹا کی نسل ہے کیویں سونا ہے چنگا ہے ماں کتنا دودھ دینی سی اے جناب ان دی دوجی دی ماں دا وی ریٹ روڈ دسیا جی اے دودھ کنا دینے سن جی صابر صاحب کیمرے چ کٹا بہت چنگا ہے جی کٹا بہت چنگا ہے سانو پتہ بڑا چنگا اگلی گل دسو ماں جندے تھلے وی ماں تھلے 20 سیر دودھ اے نہیں ماں دے تھلے 20 سیر دودھ ہے جی صابر صاحب کہندے پے نے پکی گل ہے پکی گل جے کسے نے آ کے چولیا تھے چولا ہونا آ کے پکی گل ہے بجن نہیں دیندے بندے ایتھے آ جاندے آ جان اے نا دوواں جڑے کٹا اگے وکھایا تے جڑا ہن وکھایا نکے نے کٹے نے اے اے انہاں دا پیو کتھوں سی اے پتہ ہے بڑا خوبصورت ہے کیمرہ مین سے دوبارہ دکھاؤ بالکل بریک چمڑی دا پوچھو تسی دیکھتے پیو کتنی خوبصورت ہے اے جناب کٹا ویکھ سکدے ہو صابر صاحب نوں پوچھنے ہاں جی کہ انہاں نال ریٹ فائنل یا دوواں کٹیاں دا کتنا کردے ہو تے کتھے تک ویچنے نے لمن دیو نال گل کریا جے ادھر کرو جی صابر پاسے صابر پاک والے پاسے صابر صاحب دسو کہ لین دینا گل کرنی کوئی بندہ لے ہی لیندا ہے نمبر تیرا لاواں کٹے والے پاسے تے آپے اے میرا برا جڑا ہے نا انہاں نال ریٹ روڈ فائنل کر لوی اے گھر دے کٹے نے تے جویں طریقے نال ویچنے نوں ویچ رہے جی تے کوئی فائنل آوے ویچ نہیں صابر صاحب پکے پیسے دسو انہاں دوواں کٹیاں نے 1-20 رکھواں دا ہے کاٹواں دا مل ہے رکھواں اے رکھواں دا مل ہے جی کاٹواں چاچا تو گھنا تیز تھگے آ جا تو دس لے چاچا ماسٹر بن رہا جی صابر صاحب کا میں تو گل کر لے 1,20,000 دو کٹیا راکھواں کا کیا مل جنہیں بندے نے شکین رکھنے نے یہ انہوں کا جناب مل ہے اسی ڈیری فارم افرت تفری پا دیتی ہے ویڈیو کا مزہ بھی تمہیں آیا ہوئے گا مال کیون بچتا ہے یہ جناب پیروں پر ہو جائے گا صابر صاحب فی الحال رکھو نہیں جی فی الحال نہیں ہے کیوں نہیں ہے کی مطلب وجہ کی ہے کیوں انہیں ریٹ ہے کیونکہ سونے بڑے نے چنگے مجھاں دے چنگے پیواں دے سونے نے تا ریٹ نہ دیتا ہے تے ویسے اگر کاٹو دے سامنا ہو تے فضل کنے تے کنے پیسے دے ہونگے کاٹو دے سامنا جائیے تے ہونگے لکھ دے کر لو تے کاٹو دے سامنا 50,000 آپ سے کہندے پیو اے تو سارا کچھ ویکھ رہے صابر صاحب دے سامنے تسی بھائی نے پوچھتے پیو کاٹو دے سامنا 50,000 آتے ہیں ویسے 60,000 دے نے اے جس بندے نے لینے ہوئے جناب صابر صاحب نے رابطہ کر سکتے صابر صاحب دا نمبر سے ڈسکرپشن جو ہے گا یا میرا ہوئے گا نمبر تو میں جدو بھی کٹے کے بارے گل کرنی صابر صاحب نے گل کرنی صابر صاحب نے خود بیچنے ڈائریکٹ رابطہ انہوں نے کر سکتے جی اپنا بہت سارا خیال رکھا جی ملتے ہیں اگلی ویڈیو اللہ نگہبان